حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکا یا حبیب اللہ. رات کوئی نہیں شب معراج ورگی, منظر کوئی نہیں کعبہ حسین ورگا, تے نقطہ چینیاں نقطے نو جنم دتیاں, انج تے عین وی لگدا گین ورگا, تے کوئی ماں نہیں نبی دی ماں ورگی, او پتر کوئی پتر حسین ورگا, محفل پاک وچ بیٹھنے والے اللہ پاک نے کرم کمائے ہوئے, تے اپنا کوئی کمال نہیں رب دی سوں, سائیاں آپ ہی رنگ چرائے ہوئے, تے جڑے آئے نے آپ دی بزم اندر لج پالا سار بلائے ہوئے نے, ہوئے جی لگ رہے مینو فضانے تھے, او کملی والے تشریف لے آئے ہوئے نے, کملی والے تشریف لے آئے اج منا رہے جی دل کائنات سجائی گئی ہے, تے رستہ ویکھ دے جدا نبی سارے ہستی او تشریف لے آئی ہوئی, تے اس محفل نو ایویں نا سمجھ بیٹھی بدل اس محفل چھائی ہوئی, او نا سری شاہ محفل او کری جا دے جنا دیا کن لائی ہوئی, جنا دیا کن لائی ہوئی پڑیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. اللہ جل جلالہ, اللہ جل جلالہ, اللہ جل جلالہ, تیری شان اما نابالہ, اللہ جل جلالہ, دل فدا میرا
نال تسبیح لایا بن گئے اگلی سنا کو دعوت دیتے ہیں
کہ پیارے کریم آقا کبھی شمس و دوہا بن کر پیارے کریم آقا کبھی شمس و دوہا بن کر کبھی بدر الدجا بن کر کبھی خیر الورا بن کر کبھی نور الہدا بن کر کبھی خیر الورا بن کر ضیا بن کر سبا بن کر سخا بن کر سبا بن کر عطا بن کر وہ ہر شے میں نظر آئے محمد مصطفیٰ بن کر وہ ہر شے میں نظر آئے محمد مصطفیٰ بن کر آج لوگ ہمیں یا رسول اللہ کہنے سے روکتے ہیں دو دلائل آپ کے سامنے پیش کرتا ہوں پھر صحابہ کو دعوت دیتے ہیں کہ میرے نبی کی حدیث ہے مشکات شریف کی حدیث ہے جن نمبر دو